من نوک آؤکیں چاروکاں گوں دزبندی کناں و چینل ءَ سبسکرائب الم بکن۔ گندے کسانی ءَ ما اتکگیں ادا گوادر ءَ، ما یک نزیک ءَ نہ، do not touch me if I am talking to the people with my، ما کہ جندے قوم ءَ گوں حال احوال کناں، تئی سیاسی لیڈر نہ، ادا یک تقریر ہبر نہ کن۔ منا ہمکہ شعر ہمکہ آیات یاد انت۔ تئی سیاسی لیڈر کہتے ہر روز یکے پارے وانی چے۔ منا ووٹ بدے، ووٹ دے تو ووٹ بعد کجا، ووٹ تا چیرے رو۔ ما اگاں ہمدا سے ریفرنڈم بکناں، چیا کہ من پاکستان ءِ حدود اربع ءِ توکا نشت۔ انچو نہ؟ منا صرف اے ملک ءِ شناختی کارڈ ءِ کسہ جائے۔ آبی اب جندے بلوچستان ءِ توکا گوادر جست کا آپ کہاں سے آ رہے ہو؟ میں کجا سے پہ بولا ذات راوانے گا۔ اے گپ ءِ واسطہ نوں مارا شعر و شاعری ءِ اسحاق خاموش، چورا خاموش مردے، بلے وقتے آئی مائک دپا بی ہبر باز کا۔ حالانکہ ما ملا و قاضی کار ہمیشہ بیا دردڑی بکا۔